سينيٽائز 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 ڪرڻ ڏاڍو ضروري آهي. ڪيڏا ماڻهو ٿا اچن شادين ۾، شاديون آهن ڇا آهي؟ 50 50 چيا اٿئون اسان جي مودي جيء، هي به سياڻا اٿئي سنڌي، 50 هتان وڃن ٿا ته ٻيا 50 کي فون ڪري گهرائين ٿا پيا. روٽي ته ائين بيڪار هئي باپري، پنير ته ائين ايڏو ڪڙڪ ٺاهيو هيو، ٿڪجي ويس لٽڪائي لٽڪائي ڪري، باپ ري. اري سنيل مان کي فون ڪرڻ ئي وسري ويس، جلدي فون ڪيانس. چشمو ڪٿي آ؟ ويئر گاگل؟ چشمو ئي ڪونه ٿو ملي پيو. ها گاگل، گاگل سان ڪيئن ڏسڻ ۾ ايندو؟ ها فون ڪيان، فون به اتي ئي وسري وئي هيس. فون نمبر بنا چشمي جي ڪٿان؟ هتي لکيو آ پر ڪيئن ڪيان؟ ٿورو ٿورو ڏسڻ اچي ٿو. زيرو فور ها. اها رنگ به ايڏي ٿي وڏي وڏي وڃي پئي، ماڻهو ٿڪجي پئي. مان ننڊ ڪري اٿي وڃان، تيستائين خالي اها رنگ ٿي وڄي ڪورونا جي. ري بند ڪر مائي، ڪيڏو ٿي ڳالهائين پئي. اسٽاپ ٽاڪنگ. ها ها وڄي رنگ. هيڏانهن مميء جي فون تي الائي ڪنهن جو ڪال ٿو اچي پيو. الائي ڪير ڪير مميء کي فون ڪندا رهندا اٿس. ها ته پوء ڏس نه ڪير آ. کڻ نه فون. مان کڻان مميء جو فون؟ ها پوء ڇا ٿيو؟ ٺيڪ آ. Hello yes who is on the line. English لڳي ٿو نونهن اٿس. I also talk English specs انگريز آهي اٿس. هلو سنيل مدر هوم. ڪوئي فني آنٽي آهي مزو ٿو اچي. What? Where Sunil mother? You know of Sunil mother نا؟ مميء لاء ٿي پڇي پر مان مزو ٿي وٺانس. پر ممي ٿي ڳالهائيس اڃا مزو ايندي. Hello I talking you talking who middle talking who. T V توهان پنهنجو ڪم ڪيو مان ڏسانس ٿي. Yes aunty yes yes I am نوح of Sunil's mother yes you are very smart aunty what you doing aunty what's your name yeah mummy is coming. O T V me world famous پتلي always ready for wedding talking to you مميء کي مائٽن واريء ڇو فون ڪيو اٿئي؟ مميء جون ساهيڙيون به نه هڪدم ڪارٽون اٿس. هاڻي مان ممي ٺهي ٿي ڳالهايانس. هلو هلو ٽاڪ. لڳي ٿو ڏڪي وئي. وڏي انگلش ۾ پئي ڳالهائي. Poor in English. Dirty lady. Hello talk نه ٽاڪ. هلو ڪير؟ هلو سنيل مان مي ورلڊ فيمس پتلي always ready for wedding matrimonial worker اري مائٽين واري. اڇا اڇا ها چئو چئو. اري ٻيو ڪنهن جي لاء مائٽيء لاء ئي ته فون ڪيو ٿي مين توکي. اڇا اڇا مائٽن واري ها ڪنهن جي. او نو يو بولا عمر. اڙي يو ٽولڊ نه سنيل لاء مائٽيء جي لاء انهن لاء. ها مائٽي سنيل جي پر ڇو؟ يو ٽولڊ نه ٻه ٻه مهينا پيڪي ۾ وڃي ويٺي هوندي آ. سنيل کي پئي ڌمڪي ڏيندي آ گهر ڇڏي هلي وينديسين، پيڪي هلي وينديسين. ها ان ڪم واري شانتا ٻائيء جو به ڪم ڪرائيندي اٿس. يو ٽولڊ نه. ها رلڻي آ، گهمڻي آ، انگلش ۾ ڇا چئبو آ؟ ها جرني لور آ. ها رلندي آ نه. يو ٽولڊ نه. Journey lover? What? Journey lover? ها معنيٰ رلندڙ، صفا رولو. ڇا مان رولو آهيان؟ مان رولو آهيان؟ اري مان ٿوري ٿو چوان، هوء ٿي چوئي مائٽن واري، مائٽن واري. هلو هلو. اري مان ٿڪجي پئي آهيان، شاديء مان اچي ڪري هتي ئي ويٺي آهيان. هيء وچ ۾ ڪاڏي ٿي وڃي؟ هلو. مان ته لاڪ ڊائون جي ڪري ٻه مهينا پيڪن ۾ اٽڪي پئي هيم. ان جي ڪري ممي توهان جي ٻي شادي ٿي ڪرائي. هيڏانهن توهان هي سڀ ڇڏو ڪم وم، هتي اچي مون سان ويهو. اڇا ها ها ويهان ٿو مان. سنيل مان يو ٽولڊ نه ڏاڍي ناٽڪي آ، ڪيڏي مھل ٽنگ ٽوڙڻ جو ناٽڪ ڪري سنيل کان پئي سيوا ڪرائيندي آ. ڏاڍي گڊ ايڪٽرس ٿئي تنھنجي نونھن. يو ٽولڊ نه يو ڀولا آ. گڊ ايڪٽريس مان گڊ ايڪٽريس مطلب؟ مطلب نوٽنڪي، نوٽنڪي ڪندي آ. مان نوٽنڪي ڪندي آهيان. اري مان ٿوري ٿو چوان مائٽن واري ٿي چوئي مائٽن واري. ها ها چيو چيو. اري يو ٽولڊ نه سڄو ڏينهن هٿ ٻڌي خالي هڪ جڳهه تي ويٺي هوندي آ. ڪام چور ڪام ورڪ چور ٿيف آ ورڪ ٿيف آ. يو ٽولڊ نه ڀولا عمر ٿي وئي اٿس هن جي به لڳي ٿو. ورڪ ٿيف معنيٰ؟ ورڪ ٿيف ورڪ ٿيف ڪام ڪام چور. مان ڪام چور آهيان؟ مان ٿوري ٿو چوين مائٽن واري ٿي چوين مائٽن واري. چئي ٿي هٿ ٻڌي ويٺي هوندي آ. هي ته منهنجو فريڪچر ٿيو آ ان ڪري مان هٿ ٻڌي ويٺي هوندي آهيان. ان لاء ڪام چور. هلو هلو هيئرنگ نه ٻڌين ٿي ڪي نه نه هلو. ان ڪري ممي توهان جي ٻي شادي ٿي ڪرائي. اڙي سنيل مائي نه نونهن ٿوري اٿس لاهي ڇڏ هي. هلو ها يو ٽولڊ نه سنيل کي چانهه به ٺاهي ڪونه ڏيندي اٿس. ڏاڍي مطلبي آ، مطلبي کي انگلش ۾ سيلفش مڇي وڪڻندي آ. مطلبي آ، ياد اٿئي نه، نو ڀولا نه. سيلفش ڪندي آ، معنيٰ سيلفش، مان سيلفش آهيان؟ ڪيئن؟ توهان ته چانهه پيئندا ئي ناهيو، ان جي ڪري مان چانهه نه ٺاهيندي آهيان. ان جي ڪري ممي توهان جي ٻي شادي ٿي ڪرائي. مودي جي چيو اڇي دن آئين گي اچي ويا. هيڏانهن توهان ڪجهه چيو ڇا؟ ها ها چيو چيو مان چيو. اڙي جواب ڏي اهو سڀ ٽرو آ ڪي نه فالس آ؟ سچ آ ڪي نه ڪوڙ آ؟ يو ٽولڊ. هيڏانهن ٽرو اور فالس؟ ها ته سچ ٻڌائيس نه. ها ٽرو سچ سچ چيو مان چيو. ٽرو نه سچ آ نه. اري مست ڇوڪري ڳولي ٿي مين تنهنجي سنيل جي لاء. بولڊ اينڊ بيوٽيفل ڏاڍي مست اٿئي ٽڪا ٽڪ. ها. Old and beautiful. اڇا اڇا. چڱي شاهوڪار به اٿئي، ٻن ٻن بئنڪ ۾ اڪائونٽ اٿسي. ماڻهو چون ٿا ان جي پٺيان 4325 ماڻهو اچي پٺيان پيا اٿس. ان کان پهريون ٻئي ڪنهن سان ڀڄي وڃي جلدي سنيل سان شادي ڪرائي ٿا ڇڏيونس پيا. پيڇو ڪندا اٿس. ها پر ڇو؟ ڪهڙي بئنڪ ۾ اڪائونٽ اٿس؟ ڪهڙين بئنڪن ۾؟ ها ها هڪ منٽ ترس. چشمو چشمو. ها هڪ شايد فيس بڪ لکيل آ بئنڪ ٻي انسٽا بئنڪ انسٽا بئنڪ ها لڳي ٿو امپورٽيڊ بئنڪون هونديون هي ته نالا ٻڌا ئي ڪانهن ڪي هتي بئنڪن جا ها امپورٽيڊ هوندس فارين جون بئنڪون واهه. انسٽا ۽ فيس بڪ بئنڪ. فالوورس فالوورس ٻڌائيندي هوندئي. 4335 ٿي چئي ان مان هڪ ئي ته گهٽ آ منهنجو فالوور ۽ انسٽا ۽ فيس بڪ تي منهنجا به اڪائونٽس آهن ان جي ڪري ممي توهان جي ٻي شادي ٿي ڪرائي. هلو هلو سنيل مان هيئرنگ نه. آشا، پوء هاڻي مان ڇا ڪيان؟ اري تنهنجي نونهن گهر ۾ اٿئي، اها تنهنجو فون ٿي کڻي پئي. مون سان انهي ڳالهايائين، وڏو انگلش ۾ پئي ڳالهائي، انگريزيء ۾. هن کي ڪهڙي خبر ڪنهن سان ٿي ڳالهائي پئي. ورلڊ فيمس پتلي matrimonial worker, always ready for wedding. English expert خبر ئي ڪانهيس ڊرٽي ليڊي پوئر ان انگلش ٻڌ هاڻي ڇڏيس ان کي ڇڏيس هڪ بهانو ڪر پيٽ ۾ ڏاڍو سور ٿو پئي پيو سنيل کي چئو ڊاڪٽر وٽ وٺي هل مون کي بس come down building I am ready ڇوڪريء کي وٺي ڪري ئي ٿي اچين پئي هاڻي اڌ ڪلاڪ ۾ بس تون لهو بهانو ڪر ڇڏيس نونهن کي اچ جلدي اچ مان هاڻي ئي نڪران ٿي پئي ها. اڌ ڪلاڪ ۾ ڇوڪري وٺي اچي ٿي توهان جي شادي ڪرائيندي توهان ويندؤ هن توهان مون کي ڇڏي ويندؤ ها ويندؤ ائين ڪندؤ توهان مون سان. ها هاڻي اڌ ڪلاڪ ۾. ها هاڻي ٻيو ڇا ان سٺي ڪم ۾ دير ڪونه ڪبي اٿئي نڪري پئو هاڻي ئي اڌ ڪلاڪ ۾ your time starts now ها ٻڌ سنيل کي ضرور وٺي اچجانء ها هڪ منٽ هولڊ تي رک ڪنهن جو ته به فون آيو آ. الائي ڪنهن جو فون آ صبح کان چشمو ئي ڪونه ٿو ملي پيو. Hello myself world famous پتلي matrimonial worker always ready for wedding English expert who talking ها ها سنيل مان هولڊ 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 هيء سنيل مان آهي ته هيء ڪير آ؟ مان ڪنهن کي فون ڪيو؟ هي گاڊ هي منهنجا سنڌي سائين جهوليلال سائين منهنجي منهنجي مٿان ديا ڪر مان ڇا ڪيان چشمي جو قصور آ مان ڪجهه نه ڪيو آ مسٽيڪ آف اسپيڪس منهنجي ڪائي به مسٽيڪ ڪانهي ڪا ڇا ڪيان ڇا ڪيان هلو ورلڊ فيمس پتلي ها ميٽريمونيل ميٽريمونيل مائٽين واري ها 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 ٻڌ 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 ها sorry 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 ها ڇا جي ساري پر. سنيل مان سنيل مان. پتلي ورلڊ فيمس matrimonial worker English expert talking wrong number ڇا ڪيو مان. ها رانگ نمبر هيڏا رانگ نمبر هيو ٻئي ڪنهن سنيل مان کي فون ڪرڻي هيس اسان کي ڪري ڇڏيائين جئي جهوليلال سائين. مودي جي اڇي دن ڪب آئينگي؟ ڇا ٿا چئو؟ وڃو وڃو وڃي ڪري اي سي صفا ڪيو اڌ ۾ ڇڏي ڇڏي اهو. No, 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 no. Hello world famous Putli matrimonial worker always ready for wedding English expert talking tell what work tell.